Üzerin şimdi yedi ağaç imtihanı sayılır. Allahümme salli ala بسم الله الرحمن الرحيم
لقد جاءت رسل ربنا بالحق وصلاة وسلام على النبي الأمي المكي الهاشمي القرشي المدني السيد البهية والسراج المصري نقطة دائرة الوجود صاحب المقام المحمود وصاحب البقار وسكينة المدفون بأرض مدينة على عبد المؤيد والمصطفى الأمجد ورسول المصدق أبي القاسم محمد Amen.
شفای کلی عطا. آمین. من داده ها به جناب علی اصغر یه از کوچ خیلی چه یون تمنای اولاد تمن کر اولاد صالح عطا. آمین. تمن کر امام صالح آزادار عطا. آمین. من دا سون دین تو دنیا کر آبا. آمین. دین تو دنیا کر آبا. آمین. من دا وجوه محمد والی من اگر صاحب خطا سے غلطی ہے سو خدا سر تمن خار دے کر دار گزار. آمین. سادہ تمام کوشش تشریف کنا اپنے میل کے کلمات کے مطالب تو سماعت چھو کرا خدا من جانب تک بہت کہنی عالیہ منور انشاءاللہ دیادر ذمہ داری شکر مسلمان سوہی پروردگار عالم تراباد فآمنو اش ایمان ان تم سبری کائنات اس پر سبیر خدا الحمد اش ایمان مگر اپنے جناب لد کر سے مگر قرآن مجید مطالب کرا ایمان ان کو اپنے قیمت ضرور یس پیغمبر اس کے احترام کر یس پیغمبر اس تعظیم کری یس پیغمبر اس تکریم کری من اثرور بیت اس مدد کری بیتت نور اس اتباع کری اس تمیس ابن عزیز چامل کر بے اولائی قومت مفلحون تینے کتش کامیدی یہ جتو تیجا تو موز عرض کران ارفان رسالت اشب معرفت پیغمبر حاصل کر معرفت سید الانبیاء یہ میں سید الانبیاء سنی مقام چکے انبیاء ہنائی نبوت تلے گنے یل تیمو سونس پیغمبر سنس رسالت تس اقرار کن امیر المنزی بلائی تس اقرار کن اد آئی تیمان نبوت دنی کو تک خود مقام چو لہذا عزیزان اگرامی امیس کی مائم اس پیغمبر سنس اللہ کو تک تقریب پر وہ سارس کرام پونس نبوت تس یہ نور مقدس او مختلف کشتر مزحار نے تیم تی اوی ساجدین الحمد تیم تی اوی عابدین تیم تی اوی مومنین ہر ان سے غلط فانی کنشنس پہنچے کہ پیغمبر سے آبا و اجداد علیہ و فی اللہ اس پاس ہے میں نے پر عرض کر الحمدللہ پر اس کا بڑھ سمجھ کہ تیم سر کر کے پاپ و پاتا اور ان پر دیم ساتھ سر کاری ختم مرتبت جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم و لباس من بشریت روح یک قائنات اسم اللہ سانی ہدایت سب جہن و رنج خاموش سب کری یہ مجھے اشتباع شروع کرنے سان کے انہوں نے اس نے پیغمبر ہے انہوں نے اس نے نبی بلکہ بعض کو اشتباع انہوں نے جاہل یہ اس نے زانہ آیا اس شب کو پیغمبر صلی اللہ علیہ وسلم اس کیا تقریب اشاء تارسی مگر بہرحال جناب پیغمبر صلی اللہ علیہ وسلم پنی سیرت سے کوش دنیا منا دنیا سمجھ مراہ وان بکوتا صادق چوز بکوتا امین چوز کیا جب ساتھ کا قطع ایسے مرے گوندر کس کو ہندس صداقت اس پر ایمان آشو پورا عربن ان ایمان کہ یتیم عبداللہ چو صادق یتیم عبداللہ چو امین الحمدللہ براہ وقت آو سیم سات سوال پیغمبر من سب چی مجھو ہو یہ تو بنان چیز دے سب توجہ کر جب توہین کت کچھ کسان کت کچھ کران توہین لکیا کت کچھ کرنے سے تازین چنانچہ پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم داری حراس حراتی منا حراتی منا اب داری حراتی منا داری حراتی منا آج جائے اس پیغمبر و شکول عبادت اور ایک منز آو جناب جبریل امداد حضرت جبریل آو یہ چھے بڑھ نیچے وحی الحمدللہ توجہ کر جو بہر آت شاید کے بارے بہت زیادہ انصاف کرتی ہیں مگر بچوں سے عرض کرا سچی وہ جو پیغمبر اکمز آئے آئے مبارکہ ون مچ آئے سورہ علق یہ اس طرح میں سے بارے گا اینج ون مچ آئے بسم اللہ الرحمن الرحیم اقرأ بسم ربک اللذی اقرأ پڑھ کرہ قرآت میں
بسم ربك الذي تمس رب سيدنا وشد فرهس يمز الخلق كنت لك قدر يسقى لك شيء اقرأ بسم ربك الذي خلق الله أكبر يمز آمي يبقى بس آو ون لجناب إبراهيم جناب جبريل چوانا مارا اتن چوانا اشتباع رأتي كسي فرن تاتنا لك كيف من أن أتنا سبول جناب إبراهيم مرمشن تقام فقط یعنی ونن مشن تگام پر ری تجناب جبریل بو پتا اتی کر رسی ری مبارک شاپ یعنی بویا کہ بری ری تی باری آپریشن کر بس اتی کرن دل مبارک نیام آت دل مبارک پسوس کے ام دندگی یا کرنیا جناب جبریل شو پت تونس بی اتی یعنی بی تونس اتی درس پار سوائن درس منش میں تگام پر یعنی بہرحال یہ آج سے سلطان کا نبی حسن کو بنو ملتا ہے مگر اس اللہ کے کائنات پروردگار عالم سوچ حبیب چھو اجن چھو جناب جبریل میں اقرا باسمان جناب جبریل چھو استاد پیغمبر چھو مگر عزیز زان گرامی ذرا کر ہر بار آئے مبارک اس پہ اقرا معرفت پیغمبر عرفان انسان قرآن اس میں صلوات اپنی پر اللہ الذي علم بالقلم تاتون يعني بار هسته جس خدای سید نام سود یم زان مخلوقات پود انسان پر پود اکی نوت بسود سوچ نا اون کلم سود تو هنده نام سود پا پر توجه پار کمس خدای سید نام سود یم زان سو پا وانی اگر استاد آسی جناب جبریل تیلی پی وانو جبریل جناب جبریل سکیا پارا تی چون منان تین سکیا پارا سنم چون منان یتو یور توی بری متوجہ شو کنن اے قرا تو ہی پریو قرا ات یعنی قرا کرنے کے مطلب یہ مساعت اس کوش طالب علم اس منو اقرا سپار تاچی سچیز یا آسو جاہل تیلی منوس اقرا سودا جو مان حس پر ناوز دوروس اینی بے تے سے مطمئن چو بس یعنی اگر سن جاہل چو پر ناوز چو سون بچ بزائی پر ہو بایس بسم اللہ الرحمن الرحیم توجہ کر جاؤ آت نور سورت تھی بیاغ سورت چی نا عالم چو زانان چو پرمت چو امیش منان پر حس یعنی یہ چونی سین اس منشو تھی کر ظاہر پر اس طرح بات آمان پروٹھ چھو پروردگار عالم کو شکرانش تعلیم دیوان
تام پڑان مگر کت ون انسان پت گھن ون آدم بننے ون آدم خلق گھن سہ کس نور اس پروردگار عالم پرنان اس آدم برو کن موجود اس توے فرمو پروردگار عالم تحبیب اول ما خلق اللہ نوری سہ نور اس نور محمد اس خدا تعلیم اس دان تو قرآن اس پیغمبر حاصل تمہ سات قرآن پڑھنا خطر آمت کہ آمت ورنہ حضور یہ تہد دل مبارکس مجھے تک کرو تلاوت تو کرو ظاہر ظاہر مگر یہ کہتے ہیں اجتماع کیا گئے کہ نسا پیغمبر صاحب سے نئے مبارک چاہ کرنا الیعوذ باللہ اگر اس کس دنیا من پوچھو اگر کانہ انسان جاہل خود جاہل آئے توجہ کرو یعنی کوتا ان پڑھ آئے پتہ مون ڈاکٹر صاحب اس نشتہ سے امس چل دل تمہیں پہلے نہ بوجھ شکایت کی نا کس ونان تو ہم سب دل کی ہوں تچا سا یہ دھار کی ہوں بوم کی ہے تو میں جوان چھنا مدد کی ہے انا تو ہم سب کی ہوں دل سوس کیا کی ہوں کیا مطلب یہ ہاتھ ہے وا چھلو کروان دے پر تے چھلو اس کی ہنا چل سے اے خاص تے چل چلے خاص دے اس غیبت کرنے والے چلے بھی مت جانی بنی بس ان سو کو تا کہ پاور پتا یعنی کیا چھو اللہ اکبر یقینا عزیز زادی گرامی تو پیغمبر صلی اللہ علیہ وسلم اہم شکے صدر چھنا آمد کرنا شکے صدر چھنا آمد کرنا مگر کیا چھے پیغمبر چھو ساری خود بہت عظیم مرتب شرح صدر اوی منا قرآن مجید علم نشرح لکا صدر یون قرآن علم نشرح کو صدر اسی چھتی دا سین نا علم نشرح لکا صدر اے میں نے حبیب اس کوئی نہ چاہ شرح صدر عطا سلام آپ پر برکات اللہ صلی اللہ محمد علی محمد یہ جواب سے متوجہ الحمدللہ اس تو اس ہم تھوڑا کر کے کیا جی بہرحال بس کل سات علمی مسئلے چھڑے گا ہم ہمیشہ تو علمی بہت زیادہ کو کو کیسے کھتی بس تکان سو آسان بیان کرن ممکن چھ بابا کا سر مشکلات میں مبتلا مگر انشاءاللہ تہ دی مول مشکلات میں مبتلا کر سکے بلند اللہ صلی اللہ علیہ وسلم اکبر محمد مولا اللہ صلی اللہ محمد مولا یعنی یم صاحب جناب موسی علیہ نبی نام علیہ السلام صاحب حکم اذهب الى فرعون انه طغى اے موسی خود وقت تابوت شی مقابل کر لہذا جوان کسر متوجہ روز کم سن کر تابوت شی مقابل کر اے یعنی موسی موسا چشی کرن کو تابوت اس مقابل اس کو شفر آو ان جو تو گیان کر مجھو تابوت بنو تو جناب موسی سے مصاب کی حکم آو کہ تابوت اس مقابل دست خطر جناب موسی نے مہمان اسلحہ کیے ایتم با مگن ہے روزل با مگن اب کیا مگن اس نے چیز بنی مطمع جا روز تم سے چیز کم روز رب شرح لی صدری ویسر لی وحل العقدت اے پروردگار میرے شب شرح صدر مگر سے بغیر مقابل شرح صدر دم یہ انسان سے میں شرح صدر دے دے اللہ اکبر اللہ اکبر یسر لی امری میر کو کرتا آسان وحل العقدت زی ما اشن گراہ اتنا تم یعنی یا کو قولی لوکس میں کون بولس این پچھ قرآن منان ات آئے مبارک اسمس کت او تیتا سؤلہ کا یا موسیٰ اے موسیٰ یہ سب مانگان چو کشن دی دوئی یعنی شرح صدر کوری نا توجہ کر جاؤ کہاں اپس تاریخ تی ہوئی تر ایسے کہ جرائم اس موسیٰ اس آسے ایتی سینا آمد شاہ قرآن کیا منان یہ چا منگو تی دوتی موسیٰ کیا منگا شرح صدر شرح صدر شکل صدر چھو منگا شرح صدر اہم بات کیا کرا بھر آپ کی مکر بارس پاتے کہ موسا جو شاہی ساتھ مندان قرآن منان ایسی دیوت فیتر کا اپس تاریخ تھا یہ کن سے یہ اس بات نے کہ جناب موسا صاحب سیدھ چاہ نا کین بلکہ اس بلد پر پروردگار عالم تا اگر موسا صاحب یہ تھے کوئی شاہی صدر عطا کرنے سین آسن چاہ کرنے کے
اگر وہ سنس پہ بھی بس پروردگار عالم مانے علم نشرح لك صدرك اسے کوئی نہ شان یہ صبر عطا تا ات کتی صبر تس لیے مبارک عطا متوجہ چھو دلی شان یہ صبر سے کیا کیا چاہیے شریف پیغمبر چنانچہ جناب موسی سے چیز منال اخمان شریف صدر تاکہ میں نے کام گسن گسنے کیا کر متوجہ بہتر کام گسن ہوتے امن میں عمر کا آسان گسن میری کام کا آسان گسن بے کیا منال واجہ علی وزیرا پروردگار تاغوت اس مقابل چھ گسن مگر میں دت وزیر کون ہے سن لگنا مکمل میں کسی وزیر اچھا یہ وزیر کا تو کیسے معصوم واجہ علی وزیرا ہارون یہ بنا کر وزیر ہارون یہ کس ہارون گوڑ کی اور کا اخی میون بوئی ہارون یہ بنا کر میون وزیر و اشرق ہو امری یہ کرتا ہے میان کانم شریک شریک رسالت بنا کر ہارون قرآن ونان موسیٰ نمک شبیستا شریح صدر موسیٰ نمک وزیر ست ممون پنون بوئی ست اس ہارون قرآن ونان قد اوتی تسوالک اے موسیٰ اسی دتی شریح صدر کی دتی ہارون کی دتی یشی وزیر مگر یشی رسالت اسم شریح متوجہ روزہ بس ازیر زادی گرامی تفسیر درگری منصور سجدی دار تفاصل سے یخان یم سات جناب پیغمبر صلی اللہ علیہ والہ وسلم تشریف فرما تے موجود آواز اللهم انی اسلک بما سالک اخی موسی اے پروردگار بچ سے دی منگار یہ موسی ہن من بچ اس دی منگار یہ موسی ہن من پروردگار تے مجد تن مگر شریع صدر بچے منگان شریع صدر ان تشرح لی صدری و تیستر لی امری پروردگاران بیت کب شریع صدر عطا پروردگاران میر امور تکرت آسان و ان تو حلا عبدت من لسانی پروردگاران میر زبان تکسی فصیح آسر ان پتوران پروردگاران بیش منگان واجح لی وزیرا میت کسی اپنی وزیرا موسیٰ نے من وزیر یعنی نہ اس موسیٰ اس پانے اختیار وزیر بناونس نہ چھ جناب محمد اس پانے وزیر بناونس اختیار نہ منگے پروردگارا یعنی موسیٰ نے من وزیر دکنے میں تھی دیتی وزیر کو سرتی ہے وزیر علیان اخی سبحان اللہ شیر جبار جس نے علی نہ مانا اس نے کیا ہے کیا علی جو وصی رسول اللہ جو مشکل کشا مولا نیرو قبر اسری ہر کانکھ میں صدنا نیرو قبر اسری ہر کانکھ میں صدنا یم ودمت عاشق حسینس سو مہمانن مہمان چاو نایک آب کوثر بان فاطمہ زہرا علی چھ وصی رسول اللہ چھ مشکل کشا مولا برشانے بانی عزا سانی زہرا ام المصائب کربلا شیر دل خاتون نینوا فاتح کوفہ و شام جناب زینب کبرا سلام اللہ علیہا بلند تر صلوات جناب پیغمبر بنا پروردگارا میں تیتی تن وزیر
شریکہ فی امری سہ کرتن میانہ کام تتھے پہ شریک یت پہ ہارون اس موسیٰ سنز کام شریک آیا اتھے کیا علی شریک رسالت سب کار رسالت سب کتنی شریک بچے یہ پیغمبر کیا فرماوان عزیزان گرامی و اشرف امری کیا کہاں ہے کیا کار رسالت شریک بچے یقین عزیزان گرامی توجہ کر جو یہ چیز کیس آچم نبوت بیش رسالت اول قرآن الذین یتبعون رسول النبی الامی تیم یم اتباع شکران تمیز رسول شیس رسول بچو پر نبی جیش نبوت اسم زکر کنی شریک بچے کیا نبوت روح شو خدای اسکو یعنی نبی چو خدای اسکو رتا اتمز یعنی شاگر چو نبی خدای اسکو اتمز شاگر دیم از زکر کنی شریک بچے مثلا اگر کلاس چو استاد چو درس دیوا متوجہ چو رکی نه تو بیا کی کیا بیس مدد کری نه پانس پانس چو درس دار چو لہذا نبوت دس مرس آتما سکتا کمی کان شریف گیسی مگر رسالتو کو روح چو نکن کن نکن دا وات نا ہون آتما سکتا شریف گیسی کی نمی لہذا سرکار ختمی مرتبہ تسکاری رسالت اسمت اگر جناب موسیٰ اس پر چو زحمت دیوان مطرح مشکلات جد بہت جناب موسیٰ اس کاری رسالت اس پر حارون شریف سپن کیا جناب پیغمبر سے کہتا شریف سکتے کیا ہے کہتا وزیر بنیت سورہ یوسف اس پر پروردگار عالم من نامان اچھو شک ارشاد ستا قل یعنی حبیب ون حاضی سبیلی یہ چمین وقت یہ چھو سرات مستقیم ادعو الاللہ بس اس لکن دعوت دیوان خدای اسکن بس اس رسالت واتن آوان لکن جو اس دعوت دیوان خدای اسکن مگر ز شرط چھو دعوت اس میں ز شرط علا بصیرت بس اس دعوت دیوان بصیرت سان گو گوڑنک شرط چھو بصیرت بچوس دعوت دیوان انا آچوس بدعوت دیوان ومن تبعنی بیچوس سو دعوت دیوان یس میون اتباع چو کرانت کائنات اللہم صلی اللہ محمد و آل محمد بہر امام مسلم مسلم بے نشاری مرحلہ تو پس طرح ذہن برد کرنا واریا تھوک تھے ذہن اکثر اللہ تعالی بر محمد اللہم صلی اللہ محمد پیغمبر فرماوان بچوس دعوت دیوان بچوس دعوت دیوان بصیرت کے ساتھ سے دعوت دس بے چوس سو دعوت دیوان یوس ملین اتباع چو وانی وچو یہ کس چو بصیرت تو کس اتباعی پیغمبر یہ مکمل پیغمبر سے اتباع کر ممکن جو مسلمان منن سری شروع کی اتباع کرا ان کی کر اتباع یہ ان کر اتباع یہ ان کر اتباع یہ تھی کسی قاری رسالت شریف یہ تھی کہ وزیر بنیت یہ تھی کہ پیغمبر سے ہم کم بنیت مگر قرآن منن صرف اتباع شروع کو تھی کہ بصیرت بھی جاسا سو نظر جو اس پیغمبر سے نظر سو فکر جو اس پیغمبر سے فکر آیا چھاتا عزیزان گرامی منی چلے وہی آمس کی ہے منی آمن جبریل کی ہے فرماوان مولا قائدات امین المومنین علی ید ابی طالب علی صلوات اللہ صلی اللہ محمد باری محمد ایج جبار ایج علی قرار حضرت علی مرتضی علیہ السلام و سلام تسجیل شہرت پر سجل اللہ صلوات بلاد صلوات فرماوان مولا علیہ السلام وَلَقَدْ عَلِمْتُمْ مَوْزِعِينَ تو ایشو زانان میں اون مقام کیا چھو من رسول اللہ بکیا صاحب بات رسول خدا ہے من القریب القریب القرابت القریبہ کوسا نزدیک قرابت میں پیغمبر رسول
والمنزلة الخصيصة. نقص خاص مقام شو پیغمبر صلی اللہ علیہ وسلم کیا سچ میں خاص مقام کیا سچ میں منزل علی مانا آس برجو علی بسم آلی علی توجہ کرسو قارے رسال تک شریک علی پیغمبر صلی اللہ علیہ وسلم وزیر علی کہ پر بنو وزیر عزیز آلی گرامی قد مقام اس کو تک پر بات فرماوان علی وہ بنو اس نے تکوٹ کیا بلکہ یسی قرابت چھے وزعنی فی ہجرہی وعنا ولید بوسس منی دود چوونی یلی پیغمبر پچھ مضرور ایک ایسے کے جو اللہ خدا بچھا ہاں سے سامنا پڑھ ہاں سے میں پڑھ رہا ہم بابا در پریم تو ہی سلامات ہوئی بر محمد اللہ صلی اللہ محمد دبان بوسس منی دود چوونی لکنی بوسس بروکس پنی پچھ مز یزم منی لا صدری پنی سین سید کرنم نالمت وَيَقُنُ فِنِهِ فِي شِرَافِ رَاشِهِ پَنِّزْ بِسْتَرَسْ مَدُوسُ مُسَاوَانِ وَيُشُمْنِي عَرْفَ پَنِّ خُشْبُ بُوسُ مِا آفَرْدَ رسالتش خُشْبُ بُوسُ مَا آفَرْدَ نُبُوَتش خُشْبُ بُوسُ مَا آفَرْدَ اللہ اکبر اللہ اکبر این پت پر مامان کون یم زبوش کت تیم پتوس نبی صاحبان یلقنونی میوز خواب صلی اللہ محمد و علی اکبر جملہ چاہتا کہ مجلس کیا کر بہر دبان پہ علی علیہ السلام پیغمبر صاحبان صاحبان ایتیوس نے گلو کمینی میں اس جہانی مبارک اس مجھ ترامانی پر سجھاوان دبکت ووتس ما وجد لی کز بطن فی قولر زاہب چھن میں میانی کتبس اپس معصوم قسمت کیلا کر ہنچو پچمس پیغمبر دبانس میں پیغمبر رشان ہوس این مشتر زہن میں نے کہی مس اپس ولا قتلتن فی فعل میں نے کنی کائن مز مچھن میں رکاوٹ کی لفظیس مچھن میں نہ مشتم زیگ مز لفظیس نہ مشتم پاہی مبارکن مز لفظیس این پت فرماوان علی علی جناب علی علیہ السلام لقد کنتو اتبعہو بوسس پیغمبر سنز اتباع یت پیش کران اتباع الفصیل اثر امی یت پیش موند بچو موند پت بچو ایک اسلام ہا سو سنو جدا گا سائے یس کرن اتباع یعنی ایک اسلام ہا ستوست قرآن کیا منان یس میں اتباع کری سوشو شریک کاری رسالت بھئی مشارک کیا چو بصیرہ اکے فرماوان جلال علی علیہ السلام یلی با پیغمبر پت پت وسوس پکان مولی پت پت کے ماجم پت پت کے رشتہ داران پت پت کے وسوس جلال پیغمبر پت پت پکان یرفع لی فی کل یوم من اخلاق علماء پر دوس میں نے قدر اخلاق اپ نشانی بلند کرا یا امرنی بالاقتداء بے پت اس دبان میں پاک میں پت پت سلام ادا کرتا ہوں وَلَقَدْ يُجَاوِرُ بِحِرَا فِي كُلِّ سَنَةٍ پیغمبر اوس باری حراس مز بحان یلی نیون پیغمبر باری حراس مز اوس بحان فَأَرَاهُ وَلَا يَرَاهُ غَيْرِ صرف اوسن بآسان مچان بے اوس اس نے کتبی مچان صرف اوسن بے مچان پرنن پیغمبر بے اوس نے تیمیس کوئی مچان کوئی مچان سوچ سوچ اوس اس پکان ولم يجمع بيتون يوم اذن في الاسلام تم دو اس نو کنی گرس من اسلام بنی عام دی کنی گرس مزد غیر رسول اللہ صرف پوس پیغمبر صلی اللہ علیہ وسلم یعنی بانو اس جناب رسول خدا مسلمان بلکس اس و خدیجہ بے اس جناب و انا سال سوما تیمو سبو اللہ
چھس بہ کران اور بصیرت کرسا چھم بصیرت کرسا گیم حاصل امی برو امی جناب جبلس امی برو فرماوان ارا نور الوحی و رسالہ بوسس پنو اچھو اچھان نور رسالت نور وحی یوسس پنو اچھو اچھان و عشم ریح النبوہ نبوتش خوشبوسس محسوس کران کمی سات یہ کمی سات کمی محسوس ولقد سمعت رنق شیطان میں بوز شیطان سن وطن کمی سات ہین نزل الوحی علی یہ سات بدن کی وحی نازل گئی شیطان اس کمی سات دب دیوان بوسس وچھان فقلت یا رسول اللہ ما حاضر رنا پتون یا رسول اللہ یہ وطن کی حد پچھان یہ وطن کیا آس یہ کس دام دیوان پیغمبر فرمون حاضر شیطان یہ شیطان قد عیسا من عبادت یہ گو ون پنی عبادت نشے مایوس کہاں گئی نا امسنز کے بعد مگر علی وش چون کوسا بسارت چھے علی کوسا بصیرت چھے یا علی انکت تسمو ما اسما علی سچکتی بوزان یہ گوچھس بوزان ما آترا ما ارا علی سچکتی بچان یہ گوچھس بچان الا انکا لست بن نبی مگر یہ کہ سچکن نبی کے ولیکن لوزیر سچکن میون وزیر کیا جب سب صاحب بسارت بنو اللہ پیغمبر فرماوان یہ ہے شرح صدر اور یہ شرح صدر گشت صرف پیغمبر ساسوں کے یہ شرح صدر گشت بلکہ آدم پرت انسان کیسے یت کائنات اس پر اگر تو یہ سال جو کامیاب گسن شرح صدر گشت تو ہی کیا آسن شرح صدر میں نے کیا کہے شرح صدر گئی دریا دلی گرس مز کے ساسن دریا دلی معاشر مز کے ساسن دریا دلی سوسائٹی مز کے ساسن دریا دلی مطلب کیا تو دریا دلی دریا دلی گو انسان جسو بوزنس تاب آسن پت گسی تخمس کا فوست تخمس نے تاب آسن یہ گسی کہ فوراً گسی گی بس پیندس پیندس پر تو گسی گی تمہیں منا جائے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ علیہ وسلم اللہ علیہ وسلم محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ علیہ وسلم اللہ اس برونہ کن آزدنس میں حال کو شہر صدر شہر صدر حال کو بہت کس دنیا اس مجھے کامیاب روزن بہت کس آخر اس مجھے کامیاب روزن بلکل کس میں زندگی کامیاب سے دس کارم آتا یہ بابنے تی کر کر دس آنے زا دس ہی بابنے تی کر کر دس آنے زا دس ہی بابنے تی کر کر دس آنے زا تیرے وعدے تیم پر دون اس خورا لا تقزب لا تقزب لا تقزب خبردار ان شرارت آسد خبردار انہیں شرارتا سا کھالا خبردار انہیں شرارتا سا کھالا مگر مالی چھو مشتہ کو بچوں دو ہم آت موضوع پر ایک کرو کرید کی کیا جی میں شپانو شرارتا سا کھالا فادر نے میرے مران سے کنگل پانچ اٹھا پر ہم نہیں کرنا مگر پیغم کرنا لا تک جب میں ہم استاد محترم و سرکاری زفر اللہ آل اللہ مقام ہے انہیں والی آلہ ہم کا اٹھا پر بھائی کی مبلوم اس نے کی یہ بچوست چوست ہنے سے سرکاری زفر اللہ آت مقام اس خوش چنان کے عزیزان گرامی تم چی جنن مجھنے مجھنے سے پہنے سے اشرا سے بازن سے پہنے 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 سے مجھنے سے وقتنے جنن چون درست دو سبا کسا پڑھنے سای جنگ پہنے کے لئے اللہ اکبر قرآن مجید ہے سو جو بنا میانی حبیب یہ لیچے اس بار گاس میں جنن جماعت ایمان اور جن تو ہم کلام چھے پچھ مدن پنیس قوم اس کے من سے پکا ہے انیو ایمان انیو ایمان اللہ اکبر تیتے پوڑ یہ تو پوڑ سن تویت بوزان چھو تیتے پوڑ سن جن تو یہ تو پوڑ توی الحمدہ مومن چھو تیتے پوڑ چھے مومن دی غیر مومن دی چرانچہ جلا دے حد تک اللہ دست گئے دکا بارہ درمیان خدا ہوا اپ شنا کا صلوات اپ نبر محمد اللہ
کہ کینٛہہ مومن درٛاے اکہِ دۄہ شاید افریقاہس منٛز، یِم لٔگۍ صحراہس منٛز، ییٚلہِ صحراہس منٛز لٔگۍ وۄنۍ لٔگۍ یِمن تریش، تریشہِ ہیٚتۍ یِمن درٛایہِ زبان پٔکِتھ، وۄنۍ چھِ مرنس تیار، بیٚیہِ اتھ تاپہٕ درٛایہِ منٛز تام وٕچھُکھ اکھ نورٲنی انسان اکھ سفید لِباس لٲگِتھ، یہِ آو یِمن پان، یِم چٲنۍ تریش، ییٚمہِ زن یِم تریش چٲنۍ یِمن آو ہوش، ییٚلہِ یِم ہوش آیہِ یِم گٔے بیدار، اکھ وۄنۍ ییٚمہِ ساتہٕ ہے أسۍ ٲسۍ مران، أسۍ ٲسۍ ختم گٔمٕتۍ، ژٕ کُس سۄ چھُ دوٚپ نہ کیازِ وٕچھ نہ تُہُنٛد بوے نہ تہٕ یور کَتہِ بوٗز کِنہٕ بہٕ چھُ یور بوٗز دوٚپُن حظ بہٕ چھُس نہٕ اِنسانن منٛز، بہٕ چھُس جِناتا منٛز، مگر پنٕنیو کَنو چھُم بوٗزمُت رسول خۄداے سُنٛد المومنو اکھ مومن، مومن چھُ مومن سُنٛد بوے، لہذا بہٕ چھُس تۄہہِ بوے، تُہۍ چھُو مےٚ بوے، لہذا پیغمبرن فرمود المومنو اکھ مومن لا یحزن ولا یبش، کہِ ییٚمہِ ساتہٕ مومن کُنہِ مُصیٖبتس منٛز مُبتلا چھُ گژھان، بوے چھُنہٕ تٔمِس مُصیٖبتن منٛز ترٛاوان، تُہۍ چھُو مُصیٖبتس منٛز، مےٚ اوس پیغمبر سُہ حدیٖث بوٗزمُت، لِہذا مےٚ اوٚن فوراً آب تاکہِ بہٕ کرٕ اتھ حدیٖثس عمل یُس مےٚ پیغمبرن چھُ فرمومُت، بہٕ چھُس فرماوان خبر جِنن منٛز چھِ مومِن تہِ تہٕ جِنن منٛز چھِ کٲفِر چھا کِنہٕ نہٕ جِنن منٛز چھُنہ کٲفِر دوٚپ ساروی کوٚر کٲفِر شیطان دوٚپمو یہِ تہِ دۄنٛکھے لوٚگ دَپان ہے سُہ اوسُے مَلک کوٚت منٛز سُہ اوسُے مَلکن منٛز ہے مَلک ٲسِن بٔلۍ قۄران وَنان وَتان مِنل جِن سُہ اوس کَمو منٛز جِنو منٛز سُہ اوس نہٕ مَلک کوٚت منٛز کینٛہہ لِہذا جِن چھِ مومِن تہِ جِن چھِ کافِر تہِ اَتھ اوسُس کران میون اُستاد محترم سرکار ظفر بِللہ اللہ مقامہٕ تِم ٲسۍ میٲنِس پَنٕنۍ تہِ گژھان اور تِم ٲسۍ درسہٕ تِمن دِوان مگر یپٲرۍ اوس سٔریٖف گژھان یعنی کُس اوس تِمن جلدی گژھان تِم گٔے بَڑٕ عرض کَرُن پَرٕ کَتھ کَمالہٕ چھُ آسان اِنسان مگر شرارت اِنسان تَوے ٲسۍ تِم فرماوان دوٚپان ٲسۍ ہَتھ اگر نہٕ یہِ ٲر مےٚ منٛز آسہِ ہا بہٕ ہسا خبرو کوٚر لوگمُت لِہذا یہِ ٲر چھُ ٲر اللہ اکبر اللہ اکبر چاہے چِنانچہِ پیغمبرن فرمو لا تقزا لا تقزا دوٚپمَس ہے شرارت کَرمٕژ تیٚلہِ دوٚپمَس اِزا ہم من تبِ امرٕن ییٚلہِ کُنہِ چیٖزُک اِرادٕ آسکھ کران پتہٕ ہا دَپن تَتھ ٲسۍ وٕچھان نٔتیٖجہِ کیٛاہ درٛاو وادٕ وادٕ تٔرۍ وادٕ چھا دُزہان ٲسۍ وادٕ یہِ درٛاو یہِ ووتُن پَنُن وقت یہِ مومِن اوس پیغم مُسلمانن وول اوس اَتہِ وٕچھ دۄن قبیٖلن لڑٲے اکھ قبیٖل أمِس پَنُن اَکہِ طرفہٕ بیٚیہِ طرفہٕ یاد قبیٖل کیٛازِ اربن ہٕنٛز لڑٲے ٲس مشہوٗر اَتہِ تلوارٕ درٛامژٕ تلوارٕ درٛامژٕ أمۍ تہِ دوٚپ تُلہ تُلہِ مگر أمِس پیٚو یاد پیغمبرن چھُم فرمومُت لاکھ تَس پیغمبرن فرمومُت لاکھ تَسا یِن سا شرارت کھالا یِنہٕ گرکس منٛز شرارت کھالا یِنہٕ کٲنٛسہِ برونٛہہ کَنہِ شرارت کھالا یہِ پیوس یاد کہِ پیغمبرن چھُ ووٚنمُت شرارت نہٕ کھالٕنۍ کینٛہہ بٔلکہِ ییٚلہِ کانٛہہ کٲم کَرکھ تَتھ کٔرۍ زِ تَدَب لِہذا أمۍ تہِ چھُ تھوٚو تُہۍ چھُ تلوار تھوٚمُت چَنٛدَس اَتھ میانہِ منٛز ییٚلہِ میانہِ منٛز تھوٚو أمۍ تہِ تلوار باقٕے تہِ تلوار یہِ گوٚو ہُمَن یِمو تلوار اَکھ تُہۍ گوٚو یہِ مُقابلَس سۭتۍ درٛاو بہٕ دَپہٕ ہے تُہۍ کیٛازِ لَڑٲے کَران تَس ہا بیٚہمو کَتھا باتھا کَرہاو تَس ہا وٕچھہاو اَسا اَسہِ ہے چھُ خطا اَسہِ دِتو مٲفی بَس یُتُے اوت وَنُن جنٛگ رُکیو جنٛگ رُکیو خوٗن ریزی رُکے فساد رُکیو مگر کَمہِ سۭتۍ ییٚمہِ ساتہٕ أمۍ مومنن پَنٕنِس قصبَس کُن یِتھٕے پٲٹھۍ ٲسۍ اِنسان گرامی اگر خانہٕ دار پَنٕنِس قصبَس کُن کَنٹرول کَرِ اگر خانہٕ دارٮ۪ن پَنٕنِس قصبَس کَنٹرول کَرِ اگر بوے پَنٕنِس قصبَس کَنٹرول کَرِ اگر بیٚنہِ پَنٕنِس قصبَس کَنٹرول کَرِ اگر پرٛٮ۪تھ اِنسان پَنٕنِس قصبَس کَنٹرول کَرِ معاشرٕ بَنہِ سُہ معاشرٕ ییٚتٮ۪ن پوشی پوش آسَن پھلان اِنسان روزِ دُنیاہَس منٛز تہِ کامیاب اِنسان روزِ آخرَس منٛز کامیاب اَسلام علیکُم أمِس پَزِ کریٖم آسُن کریٖم اللہ کریٖم کُس گوٚو کریٖم کَس چھِ وَنان چِنانچہِ فرماوان الکریٖم یرا مقارم افعالہِ دینا یعظیٖم
کریم چھ سہ انسان آسان یس نیک کام پانس پہ قرض چھ زانا مثلا بازار کنس روپیے ہاتھ یل میں امس دت روپیے ہاتھ مے چھا امید یہ گھس مان شکریہ کر کیا تھو نا میں یہ مے کر یہ روپیے ساس کر یہ مے دن دپان یتھے کنس کریم چھ آسان سہ نیک کام زانا کر یعنی اگر بہت پیس کھا سہ زانا قرض سلام مے نقد اگر فقیری دپا اتر کرم قرض یہ نقد مال مے کیا تھو امس نش امید مے کیا ون یہ گھسم اور شکریہ کر مے کیا ون اور گھسم بدل دن نا بس کریم کریم سن پہچان یہ سہ سیکی کر سہ ست رت ورت مگر امہ خطر نیم تر اور اجر بلکہ امہ خطر کہ یہ مے قرض بہ والا نقد کیا بس کریم صاحب کران جناب پیغمبر سر صدر پیغمبر دشمن پچھن یعنی امام حسن امام حسین علیہ السلام کوتا شرح صدر پیغمبر تو کوتا شدر شرح صدر امام حسن مشتبہ علیہ السلام السلام ام سات سہ شامی آو پیغمبر امام حسن مشتبہ علیہ السلام کن پیس نظر تیوتہ بد ون تیوتہ بد ون تیوتہ بد ون جناب امام حسن مشتبہ علیہ السلام السلام امام کر چھپر یل سہ تھوک بد ونان ونان دس مے باسان سہ مسافر سوار چھنا بدمے سوار مے باسان سہ مسافر بت چھنا غذا چھنا بدمے غذا ژے ما خرچ مکلومت اللہ اکبر مسافر جناب امام حسن سن شرح صدر تمہ پاپن تو پائے مبارکن پہ دبر جناب افغانستان سے میان بود بوٹ دشمن تھا مگر اس کی پرشین میان بود دوست یہ ہے شرح صدر جس امام حسن مشتبہ حسوس یہ ہے شرح صدر سرکاری سید و شہدا حضرت امام حسین علیہ السلام کوتا شرح صدر اوسوس میدان کربلا اسوس جناب امام حسین علیہ السلام دپان حیات تہ کرو مے اولاد قتل تہ کرو مے اصحاب قتل تہ کرو سری قتل بہ چھس تہ معاف کرنے قتل تیار بس شر چیز تہ تہ یتن اسلام تہ یتہ انسانیت چہ وجہ اللہ اکبر اللہ اکبر ہا عظیم سارا یو ہے شہر سر سرکار سید شہدا علیہ السلام و سلام یہ مصاب فرش اگر فرش معاف کرو اگر حوص معاف کر اگر پتہ قاتلِ علی اسکر یہ حضرت بیس مولان گر گئی گلتی حسین کری ہے نا اس معاف کوتا رحیم چھوس ہے کوتا کریم چھوس ہے کوتا عظمت وہ چھوس ہے اللہ میں دربندی فرماوان اکی یہ مساق امام حسین نے روز اس تھپ کر اللہ میں دربندی دبان اے حسین قسم چھ پنی دیتی ہو یہ نشمر اس معاف کرے مگر تم تیتہ سنگ دل تم تیتہ گریمت اللہ اکبر اللہ اکبر تمو کر کریش تہ بند تمو کر آب تہ بند چنانچہ روز عاشورا اتنے نیران اصحاب خدیب ابن مظاہر دراؤ مسلم ابن او سجاد دراؤ عابس شاکر دراؤ مریر حمدانی دراؤ دراؤ وی آئی وی اللہ اکبر عاشق شاک تمام دون دلن مقدر یمزد جناب زین نفسد اللہ اکبر تنکی فور صداؤ آم بیس فور صداؤ شد عاشق جناب زین نفسد اللہ اکبر
تمن آماد کران تمن تیار کران میانے گوبریا پنجرا پتہ تو کو شو بری با اللہ اکبر نو ہے بر با چو جعفر تیار ماج بر با چو شیر خدا اے تری کرا اینا پگا میدان مز پاس کس اینا پگا تری سنجو اللہ اکبر اللہ اکبر اینا زاید دشمن شیرا دشمن پولان شد آشور مگر اللہ اکبر اچھای مدان نیدیو گوگیو اینا نشتر من دیگی گس پدا نو امی نایلاسا چو علی اکبر امی پرواسا چو جناب قاسم مگر تو ہے چو کم سنی ونی اللہ اکبر اللہ اکبر مگر یہ مساعد سبول سبون اللہ اکبر اصر آشورا یہ مساعد قریب بود اور یہ مساعد اصحاب شہید سب اٹھے یہ مسبول سو جناب سائے جائے بطن ویچو یہی اپن نس مامو جانس امان حسین سرسا آئی تشمیل اللہ اکبر امان حسین نبیل کی نظر اتنے چو امانت اللہ جعفر تیار لیکن وقت میں پہلے بستے جناب سائے دنیا سے چافر تیار ہے تیری کرنا سن تلوار یا مگر انسان جنگ کرا کرا ظالمن مقابل ہے کتن تھوریس کے گرے ہو پہ پتن صدا دتو یا مولا جناب حسین جناب عباس صدا اکبر جناب عباس کا جناب حسین کا یہ کشوئے دل بھول دل امام حسن مشتبہ علیہ السلام و سلام اللہ اکبر کن جناب قاسم چاہتے مگر جم زبود کن جناب عباس یہ جناب امام حسن علیہ السلام جناب حسین مزبور جناب حسین مزبور جناب حسین چکم بچانا میں نے گوڑیا بنا ودو بنا ودو کوئی بنا ودو ماتن دین اللہ ہر پر کوئی دنیا کوئی بکرا اوپر میں استعمال مگر کوئی تسنا وہی پگا دوچنا منسو جناب علی اصغر علی اصغر سے تو فوت واریا دو واریا دو واریا دو اللہ اکبر یہ میں سر ہم کا کوئی پکا یہ مست کہ ہر کس کرا Thank you.
یِم ظالِم مہ کَرَن رحم تٔمِس. ترٛیش ما چاونَس تُلُن حُسینَن تُل جِنابِ علی اصغر ہدایت علی ہدایت تُلُن ظالِمو وُچھنہٕ حُسین چھُ کیٛاہ دَپ رِباے مُبارَکَس کَر اَنان دوٚپُن یہِ چھُ قۄران قۄرانٕے اوٚنُن مگر قۄرانُک لۄکُٹ سوٗن اگر Yeah!